سلام قولي ان شاء الله كان حرك جاي سلام اخواتي حرك جاي وضم الشيء اللي قال هو كمان ماركي لي ماركيتا لي ماركيتا ایک باغ وشے ایک دکان ہے دا پردا چے اور بعض لیڈی سی سامان اور جنسی سامان دا یہ جگہ ہب چوکی بس اسٹاپ لی مارکیٹ جو کہ ہب چوکی بس رمو ہم دا باغ نہ تو اچھا کم کوئی آپ کو دیجا علاقے والا جانے والا تو چلے جاتے چھوئی مہنگا شو بھی بنائے تھا مطلب مہنگا ہے نا شوہر بالکل رعایت بھی تھی اور سلامت باتیں ہر کو جائے اللہ پاوڑے بندے منگی را درند تارم دمو شیرا اتکا تی گوار چاہتی را کتئی گوار چاتیرا بہرے نا چاتئی تیرا ملمنیا مل تئی مل لگے روچی ملمنی سا مل تئی مل لگے روچی سالوں کے سالوں کے آمر جان سالوں کے سالوں کے سالوں کے سامر جان سالوں کے سالوں کے سالوں مد جان سالوں کے سالوں کے سالوں کی عمر جان سالوں کے